بسم الله الرحمن الرحيم. هذه القصيدة باسمي واسم أبناء محافظة الجوف، وهي ردا على قصيدة الشاعر الناخبي التي وجهها لأبناء محافظة الجوف، وأقول فيها: يا مرحبا معزوف ما تمطر قنوف، ترحيبنا المسلوف ليس نخالفه، بالناخبي الموصوف بالبرق الولوف، شاعر وفيلسوف يعجز واصفه، من يافع أهل الروف والطب السعوف، تبقى مع المكتوف قوة راتفه، مثل الصقور الطوف ما فيهم ضعوف، ما تقبل المطفوف ولا الزالفة، تتسلح المقذوف ومات العطوف، ويكيد الغانوف ذات الكاشفة، تسقي العدا زاعوف من كل الصنوف، ويعود كالمهفوف عينه ذارفه، تاريخهم مرصوف من فوق الرفوف، يبقى ذهب ملفوف وايه وارفه، ما يقبل المسفوف والقول الجزوف، ذي ينكره مخلوف نفسه تالفه، يا راعي المعروف ذي شعرك هدوف، شمسك وشمس الجوف ما هي كاسفة، ردي يجيك صفوف منظوم الحروف، من حق لي المحفوف فخر وعاطفة، من حق لي المحفوف فخر وعاطفة. وسلامتكم، أخوكم الشاعر أبو قوافي نصار حمود ضاوي.